السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أعزائي عزيزاتي، اليوم سنرى قراءة lecture la calligraphie اللي كاينة في لاباج 31. دونك غادي نقراو النص قراءة أولية مع شرح الكلمات، من بعد نعاودو نقراو قراءة متأنية، وأخيرا آخر قراءة. من بعد غادي نشوفو التمارين اللي كاينين تحت من النص ونشرحوهم كاملين. لا كاليغرافي هي فن الخط العربي كيف ما كتشوفوا في هاد التصويره هنا. لا calligraphie est l'art de la belle écriture. La calligraphie هو فن أجمل كتابة. La belle écriture, belle زوينة، écriture كتابة. C'est un art, donc la liaison c'est un art, donc la liaison هنا وهنا. C'est un art هو واحد الفن très vivant، حي، et très apprécié au Maroc، معروف بزاف وبالجمال ديالو كلشي تيبغيه في المغرب. La calligraphie fait partie des arts, donc la liaison de l'islam. Donc la calligraphie فن خط العثماني fait part يعني كينتمي لياج des arts الفنون الإسلامية. On la retrouve dans des livres، donc كنلقاو هاد الكتابة dans des livres في كتب، dans l'architecture في الهندسة، et aussi وأيضا dans des peintures modernes، peinture في واحد الرسوم رسمات مودرن عصرية. Elle est souvent utilisée comme élément décoratif. غالبا ما كتستعمل comme un élément décoratif يعني pour la décoration من أجل التزيين. Sur les murs des mosquées، في جدران les mosquées المساجد. On peut aussi voir dans certains salons marocains، نقدروا نلقاوه أيضا في بعض لي صالون ماروكان، يعني في الصالون ديال المنزل مثلا، المنازل المغربيه كتلقى في الصالون مزين بالكتابه الخط العربي. دي تابلو لوحات، دو فيرسيت دو كوران، دونك لوحات فيهم ايات قرانيه. كنلقاو واحد اللوحات، كتلقى لوحه باطار كتعلق في الحيط، كيكون مكتوب فيها آيات من الكتاب الكريم من القرآن. هاد الآيات كيكونوا مكتوبين بالخط بالخط العربي، لا calligraphie. En calligraphie richement décorée، donc riche هي ثري، richement يعني décoré هي مزوقين، richement يعني بزاف. On écrit, donc la liaison, on écrit avec un قلم، donc نكتبو باش بقلم. C'est un، donc la liaison, c'est un roseau وواحد القصبة taillé منجورة. En pointe يعني منجورة بطريقة أن الرأس ديالها كيكون en pointe يعني مخمقم. Et de l'encre sur du papier، دونك كيفاش كيتكتب بداك القلم اللي كيكون منجور ومحدد من الراس ديالو، زائد لونكر اللي هو المداد، sur du papier فوق الورق. l'apprenti calligraphe، تعلم ديال هاد لا calligraphie se forme
auprès d'un maître. Donc ce forme كتعلمها تحت عن طريق واحد un maître أستاذ، حيتاش ماشي سهل باش تجي وتقن الفن ديال الكتابة العربية. car لأن حنا هنا غنعرفو السبب les règles de la calligraphie sont très strictes. لماذا؟ حيت القواعد ديال هاد الفن sont très strictes، راهم صارمين بزاف، عنده قواعد اللي خاصها تحترم باش تكون شخص يتقن هاد الفن. خاص تحترم القواعد ديالو، ماشي اي واحد غادي يجي غادي يحرك ستيلو ديالو فوق من ورقه وغادي يكتب ويقول انا كتبت خط عثماني، خط عربي جميل اكسترا. il doit يجب s'entraîner chaque jour. دونك شنو خاص؟ تدرب كل يوم. après de longs efforts. دونك من بعد واحد المجهود اللي كبير، حيتاش كل نهار ساعات طويلة ماشي سطر. il peut devenir lui aussi un grand artiste calligraphe. دونك هاد l'apprenti calligraphe من بعد مدة طويلة يقدر حتى هو يولي il peut aussi devenir يولي un grand artiste calligraphe، يقدر حتى هو يولي واحد الفنان كبير في لا كاليغرافي. مفهوم؟ دونك نعاودو قراءة بشوية. لا calligraphie donc calligraphie P avec H كتقرا في la calligraphie. La calligraphie est l'art عاودو من ورايا de la belle écriture. C'est un art très vivant et très apprécié au Maroc. La calligraphie fait partie des arts de l'islam. On la retrouve dans des livres, dans l'architecture et aussi dans des peintures modernes عصرية. Elle est souvent utilisée comme élément décoratif sur les murs des mosquées. On peut aussi voir dans certains salons marocains des tableaux de versets du Coran en calligraphie richement décorée. On écrit avec un kalam.
C'est un roseau taillé en pointe et de l'encre sur du papier. L'apprenti calligraphe se forme auprès d'un maître, car les règles de la calligraphie sont très strictes. Il doit s'entraîner chaque jour. Après de longs efforts, il peut devenir lui aussi un grand artiste calligraphe. دونك نعاودو نقراو قراءة أخيرة بسرعة قليلا. La calligraphie. La calligraphie est l'art de la belle écriture. C'est un art très vivant et très apprécié au Maroc. La calligraphie fait partie des arts de l'islam. On la retrouve dans des livres, dans l'architecture et aussi dans des peintures modernes. Elle est souvent utilisée comme élément décoratif sur les murs des mosquées. On peut aussi voir dans certains salons marocains. Les tableaux de verre, c'est du Coran en calligraphie richement décorée. On écrit avec un calame, c'est un roseau taillé en pointe et de l'encre sur du papier. L'apprenti calligraphie se forme auprès d'un maître, car les règles de la calligraphie sont très strictes. Il doit s'entraîner chaque jour. Après de longs efforts, il peut devenir lui aussi un grand artiste calligraphe. D'accord? Donc maintenant, on passe les exercices. J'observe et je découvre. ألاحظ وأكتشف. Observe la photo. Donc, لاحظوا la photo. Peux-tu lire ce qui est écrit? Peux-tu lire ce qui est écrit? نلاحظوا التصويرة الإيماج اللي كاينة ونشوفوا واش حنا قادرين أننا نجاوبوا نقراو شنو داكشي اللي مكتوب. يعني هنا لا ريبونس غتكون وي ولا نا. بالنسبة للناس اللي يقدروا يقراو غيقولوا وي، بالنسبة للناس اللي ما قدروش غيقولوا نو. دونك الا جيتي هنايا غتشوفوا راه بي يسر ولا تعسر اكسترا. يعني الا قدرتوا انكم تقراوها غتكتبوا وي، الا جاتكم صعبه وما قدرتوش تقراوها غتكتبوا نو. مفهوم؟ Je lis et je comprends. Souligne ce qui est vrai. نسطروا الحاجه اللي صحيحه. Le texte parle des tisseurs de tapis. دونك النص كيهضر لي على لي تيسور دو تابي. شكون هما لي تيسور دو تابي؟ هما اللي ينسجوا ليا الزرابي. هنا هضرنا على الزرابي، هنا ما هضرناش على الزرابي، اذا هذه خطا. Le texte parle
du déroulement de la cérémonie du thé. دونك النص كيعاود لي على كيفاش كدوز حفلة شاي. ما هضرناش هنا كاع على التي. دونك كتلاحظوا غير من هاد الكلمات اللي كتبوا تي تابي ما مذكورينش في مره في النص. Le texte parle de l'art de la belle écriture. Donc l'art de la belle écriture مكتوبة أول سطر في النص. إذا الجواب الصحيح هو الأخرى وبهذا غادي on va la souligner نسطرو عليها. نمروا السؤال اللي من وراه je lis et j'écris. Donc أقرأ وأكتب. lis le texte قرا النص حنا قريناه 3 fois وشرحناه مزيان. Où peut-on voir de la calligraphie? فين نقدروا نشوفوها؟ coche la bonne réponse. دونك عندي هنا دي ريبونس وخاصني نكوشي. كيفاش نكوشي؟ يعني ندير علامه فوق الجواب الصحيح. دونك dans des livres كنلقاها في des livres, dans un hôpital, dans des salons, صالونات. hôpital هي مستشفى. dans des mosquées في مساجد. dans une classe في أقسام. حنا هنا ما نقدروش نقولوا شي حاجه من راسنا يعني كل شيء خاصنا نخرجوه من النص. اذا غادي نرجعوا للنص وغادي تلقاو بلي هنا مكتوبه دي ليفر. اذا الاولى غادي ندير عليها علامه مذكوره اوبيتال. هنا ما كاين حتى كلمه فيها اوبيتال اللي هي مستشفى. دون دي صالون الى جينا هنا فين هي دي صالون فين شفنا لي صالون فوالا لي صالون ماروكان. دونك la troisième oui dans des salons. la quatrième dans des mosquées oui هنا لقيناها فين هي دونك sur les murs des mosquées. donc ça existe dans le texte. دونك غادي ندير ليها علامه. dans une classe في النص ما هضرناش على كاع الكلاس. كلاس هي قسم. اذا الاجوبه الصحيحه هي la première, la troisième et la quatrième. on passe l'exercice 4. voilà كيبان لكم مزيان. qu'est-ce qu'on utilise pour calligraphie. شنو كنستعملوه على قبل لا كاليغرافي. دونك هنا مذكوره لو باراغراف الاخير. دونك شنو كنحتاجو un calame, d'accord, et de l'encre. donc on utilise نستعملو d'accord un calame et de l'encre sur du papier. تقدروا ما تكتبوش بابي. مهم هو كنحتاجو قلم و لونكر. قلم والمداد باش غنكتبوا ولكن سي فغي غادي نحتاجو حتى بابي ضروري حيت فوقاش غنكتبوا اما في بابي سور ان طابلو. المهم شي حاجه فوقاش غادي نكتبوا يعني كاينين 3 شوز قلم ولونكر فوقاش غادي نكتب. هادشي اللي كنحتاج بوغ لا كاليغرافي. و بيان سور الموهبه ولا شي حاجه كتعلمها. دونك كتعلم لا كاليغرافي. je m'évalue. à quoi sert la calligraphie dans une mosquée. دونك غادي نرجعوا للنص ونشوفوا لا موسكي فين كاينه. دونك هاهي. دونك elle est souvent utilisée comme élément décoratif sur les murs des mosquées. donc la calligraphie est un élément décoratif. دونك فاش كنستعملها pour pardon ما كانش كيبان لكم est un élément décoratif. j'ai oublié le R donc décoratif. دونك هي واحد ليليمون ديكوراتيف. علاش كنستعملها في الجوامع في المساجد باش كنزين بها داك المسجد. فكتدخلوا المساجد كتلقاوها حيوطها جدرانها مزينه داكوغ بالخط العربي مثل هذا الخط اللي كتشوفوه في هذه الصوره. Qu'as-tu retenu de ce texte. شنو استفدتي من هذا التكست.
ماذا استفدت من هذا النص؟ دونك في هذا النص استفدنا، عرفنا اول حاجه شنو هي لا كاليغرافي، عرفنا في كتكون لا كاليغرافي، الاهميه ديالها، شنو كتزيدنا في اي حاجه في لي صالون، دونك في الصالونات، في المساجد، في بزاف د الحوايج كتزيدنا واحد الجمال. في اي بلاصه حطيتي فيها دي تابلو فيهم لا كاليغرافي تضيف جمالا على المكان. دونك بزاف الحوايج استفدناهم في هذا النص. تقدروا تقولوا بعض الاشياء اللي استفدتوهم في هذا النص. Donc, le projet, mon projet de classe avec tes camarades, d'accord, avec tes camarades, constitue ton dossier sur la civilisation marocaine. Entraîne-toi à le présenter devant la classe. دونك هنا مع الاصدقاء ديالكم غديروا واحد لو دوسي تهضروا فيه على لا سيفيليزاسيون ماروكان وتحاولوا تقدموه امام القسم. دونك فوالا سالينا لا فيديو. شفنا اليوم لا لوسون ديال لا ليكتور، لا كاليغرافي، قرانا النص مزيان بالكلمات ديالو. نتمنى تعاودوه مره اخرى وتتبعوه في ديك الوقيته المره القراءه الثانيه فاش قريت فيها بالكلمه بالكلمه، وتعاودوا من وراء الكلمات مرة تلو أخرى باش أنكم توليو قادرين أنكم تقراو النص بكل سهولة. وإلا عجبتكم لا فيديو ما تنسوش تخليو لايك وديروا ابوني باش يوصلكم لي فيديو المجايين ان شاء الله ديال الدروس المجايين. ونشوفكم دون اون نوفيل فيديو ان شاء الله. ابيانتو.